فقد قال الله تبارڪ وتعالي في شان حبيبه صلي الله عليه وسلم. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزيزان محترم منهنجا پيارا ڀائرو، مالي ڳوٺ جا علائقي جا ايماندار مسلمانو، اسان جي دوستن بزرگن عالمن توهان کي قرآن شريف جي آيتون پڙهي ۽ قرآن شريف جي تلاوت ڪندي ڪافي ڪجهه سمجهائڻ جي ڪوشش ڪيون. دعا آهي الله سائين مزيد قرآن ٻڌي ڪري الله سائين سمجهڻ جي توفيق عطا فرمائي. آخري ڪتاب اهو ئي آهي. پوري دنيا ڳولينداسين هن جو مٽ نه ملندو، هن جي مقابلي ۾ اهڙو ڪتاب نه ملندو جيڪو الله سائين تو اسان کي اها دولت عطا فرمايو. جي وري پيغمبرن جو لسٽ کولينداسين ته سڀ نبي اڳين قومن کي ملي ويا، اسان کي آخر نبي محمد رسول الله ملي ويو، اهڙو نبي وري ڪٿي توهان کي نظر ڪانهي. چونڊي چونڊي رب سائين اسان کي شيون ڏنيون آهن، من سڌرن، من هدايت وارا ٿين، قرآن کي ٻڌن، پيغمبر جي ڳالهه ٻڌن ته مان خدا راضي ٿي جنت ڏيان. هن دنيا ۾ آخرت ۾ آسمان زمين جو فرق آ. پهريون توهان ئي هاڻي سمجهو. گهر لڏايو، جنت ۾ لڏائيندا؟ پوين کان پڇان، جنت ۾ ائين ٿيندو ته هاڻي اچن ملائڪ هو هتان لڏيو، هو پاسو توهان کي ڏيون ٿا، اوڳاهي هتان هليا وڃو سڀ. لڏڻ آهي جنت ۾. ۽ بنگلا ڇا جا آهن بابا؟ توهان ٻڌندا آهيو عالمن کان، اها بلڊنگ جيڪا ٺهندي جنت ملندي، اها بلڊنگ ڇا مان ٺهيل آهي؟ گاري مان؟ سيمينٽ مان؟ اها پڪي سر اسان واري سون ۽ چاندي جي سرن سان بنگلو ٺهندو جنهن ۾ تون اسان انشاء الله رهنداسين. هو به هڪڙو بنگلو نه. هتي هن ڪنڊ کان هن ڪنڊ تائين 150 گهر ويٺا آهن هيئن هڪ ٻئي سان گڏ. اتي پوري دنيا جي زمين هڪ پاسي ڪر تنهنجو پلاٽ ايڏو وڏو هوندو اهو سڄو ملڪ تنهنجو اڪيلو هوندو پر شرط اهو ئي آهي جو هنن ڏکين ڏينهن ۾ پنهنجي رب کي راضي ڪريو. الله جي رضا نماز آهي ۽ اسان کي وڏي مصيبت بلا اها وچي ۾ آ واعظ به ٻڌندا آهيون جلسا به ڪرائيندا آهيون عالمن جا هٿن کي چمي به ڏيون پر نماز لاء ويس پوء ڪنڌ سرڙي پڙهنداسين سائين دعا ڪيو مولوي صاحب پڙهنداسين پوء ٽپڙ نه کڻنداسين ٻيو ڇا ڪنداسين فرقار پنهنجا اسان جا صحيح ناهن اصلي ڳالهه اها آهي پنهنجا عمل اسان جا ايڏا چڱا ناهن جو رب کي جلدي رحم اچي اسان جي مشڪلات کي حل ڪري پوء الله سائين ٿورو لورڙو به ڏيندو آ جي مڙو نه ٿا به هاڻي کڻو ٽوٽو چئو انشاء الله هاڻي سڌرنداسين هتي ته سڀ سڌريل آهيون پوء سڌرون هتي ته قرآن جو سامهون آ ڪير نه ڪندو 10 دفعا هٿ مٿي ڪرائڻ توهان ڪندؤ. ليڪن پوء وري پنهنجا ٽپڙ ڏسون ته پورا آهيون يا وري وک اڳتي پوئتي ٿا ڪيون. صحيح هلون ٿا جيئن جلسي ۾ قرآن ٻڌجي صحابه فرمائيندا حضور کي يا رسول الله جڏهن توهان جي سامهون ڪچهري ۾ ايندا آهيون گهر ئي وساريندا آهيون هر شيء وسري ويندي آهي پوء جڏهن توهان به هليا ويندا آهيون ته پوء اهي ڳالهيون ياد اينديون ته هي به ڪم ڪرڻو آهي هي ڪم ڪرڻو آهي گهر وڃڻو آهي ٻچن ڏي وڃڻو آهي سهڻا توهان جي مجلس ۾ هر شيء وسري ٿي وڃي. ايتري محبت دل ۾ پيدا ٿي ٿئي، چئون ٿا ته ڪاڏي نه وڃو، چئو محمد ڪريم جي زيارت ڪيون. ته قرآن به ائين اٿو. قرآن جي مجلس ۾ ايندا آهيون ته الحمدلله ايمان ڪامل، شيطان جي پيء کي به طاقت ناهي جو ڪجهه لوڏي سگهي يا چوٽ ڏي، نه. جڏهن لهنداسين وري پنهنجي منهن، پوء وري ايندا اهي پراڻا اهي شيطان بي ايمان ظالم، ڪنهن کي ائين گهلي ويندا، ڪنهن کي ائين گهلي ويندا. ابا ڌڻ مان جو ٻڪري نڪري وڃي ته ڪم لٿس يا اها ٻڪري گهر ايندئي؟ حالي ته وري الائي ڪنهن جي پڙ چڙهي. ڇڙي وڇير هڪڙي گم ٿي ويندي آ، مينهن مان نڪري ويندي آ ته ڪيئن ڳوليندا آهيون، اسان به ائين نڪري ٿا وڃون. الله جو رستو ڇڏي مسلمان جڏهن نڪري ويندو آ، گم ٿي ويندو آ ته پوء ياد رکو پوء اهي غلط ڪم به ٿي ويندا آهن، پوء انهن جي سزا به ملندي آ دنيا ۾، پوء ڪهڙي تڪليف ۾ ڪڏهن ڪهڙي تڪليف ۾، پر جيڪڏهن ٻانهون ٻڌي وري الله جا سچا ٻانها بڻجئون، انشاء الله جو اهي سڀ لوڏا ختم ٿي ويندا، ڇو ته طاقت الله جي آ، دنيا ۾ ڪنهن کي اهڙي طاقت ناهي جو ڪوئي نقصان ڏئي سگهي، بچائڻ واري ذات سڀن کان ڏاڍي آهي. نماز جو راز. انشاء الله اهي ٿا ڪن جيڪي پڙهن ٿا، جيڪي نه ٿا پڙهن اهي ته ڪن. اهي چڙهندو آ، وري پٺي ته ٺپجي. بس پٺي ٺپائي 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 هاڻ گهر به لڏايو آهي. ٺپايو نه، جهڪو جهڪو الله جي در تي جهڪو ۽ خوش به نه ٿيو. منهنجي جاء بچي وئي، فلاڻي مامي واري جاء کي سوا پاڙو پٽيو، خوش نه ٿي، متان اهي توڏي نه اچن. ڪنهن جي گهر تي خوش نه ٿيو، ڏک ڪيو ته مسلمان وڏا ڪير به آهن ٺيڪ آ مون کان ڪاوڙيل به آهن ته مسلمان نه، الله انهن تي به رحم ڪري رب سائين منهنجي مٿان به رحم ڪري. ڏک ته نبين کي به مليا، ائين ناهي ته اسان کي تڪليفون نه ملنديون، بس اتو ئي مٿي بندڪ ۾ چڙهي جنت هليا ويندؤ، هتي سجدا ڪري ڪري پيشاني گسائيندؤ، اکين مان ڳوڙها هاريندؤ، هٿ جهليندؤ رب جي دربار تي هڪ مرتبو نه، پنهنجي زندگي ۾ لکان مرتبا رات جو به ڳوڙها هاريو ته ڏينهن جو به ڳوڙها هاريو ته پوء انشاء الله جنت اسان جي. جنت ۾ سڀ ڪجهه آهي يا ڪنهن شيء جي کوٽي آهي؟ هتي جو هاڻي مان توهان جي لاء هيڏا صوف آڻيا ۽ انگور هيڏا هيڏا هجن، ڏاڙهون هيڏا وڏا هجن، هتي ٽيبل اسٽيل سڄو ڀري ڇڏيان ۽ توهان کي چوان کائو، ۽ جنت ۾ سڀ ڪجهه الله ڏيندو پر محنت هتي، وللآخرة خير لڪ من الاولي، محنت هتي ڪرڻي اٿئي. انهي ڪري الله جو قرآن ٿو فرمائي منهنجا سهڻا نبي تنهنجا ڏک مان ڏٺم تنهنجا صحابه جا ڏک مان ڏٺم. حضرت خبيب سائين کان پڇا ڪيو ته ٻڌاء جڏهن ڪلمو پڙهي توکي تڪليف ملي يا نه مليو؟ چي مان زبان سان ڇا ٻڌايانو پٺي جو چولو مٿي ڪيو منهنجي پٺي ٻڌائيندي ته مون کي تڪليفون ڪهڙيون مليون هن. ڪلمي جي ڪري جيڪي تڪليف صحابه کي ملن پيا، اهي چون پيو ڳالهايون زبان سان ڇا ٻڌايون، ڇڙو چولو مٿي ڪيو توهان ڏسو پاڻ ته اسان کي دين جي ڪري تڪليفون مليون يا نه مليون. چولو مٿي ڪيون ته هلان ظاهر گوشت سڙي ويو. جي مون کي ٽانگن تي سمهاريندا ۽ مون کي چوندا ته محمد جو ڪلمو ڇڏ، مان چوان پوي ته ٽانڊا آهن پر جي باهه ۾ سٽيندم سڄو جسم سڙي وڃي، محبوب جو ڪلمو ڇڏڻو ئي ناهي. ايڏا ڏک برداشت ڪري ويا جنت جا مالڪ بڻيا آهن. اسان صبح جي نماز نه ٿا پڙهون مينهن جي ڪڍ، عشاء به نه ٿا پڙهون مينهن جي ڪڍ، سائين مالداري آ مولوي صاحب ڇا ڪيون واندڪائي ناهي ڀلا مرڻ کان پوء ملائڪن کي چوندي يا ميون ڏوهه پوء به ته مردي يا بچندي جڏهن مرين ته پوء ڇا ڪندي مال جو اها مال قبر ۾ نه ايندئي اها اولاد قبر ۾ نه ايندئي قبر ۾ اچڻ واري شيء رب جو قرآن. جيئن هن سان ويجها ٿيندؤ تيئن توهان جي عزت وڌندي. قرآن ٻڌي، قرآن سمجهي، قرآن تي عمل ڪيو. سڀي چئي ٿو الله جي ذات جو قسم هٿ پير ٻڌي ٽانڊن تي سمهاريندا ها ته محمد عربي تي ڪلمو ڇو پڙهيو؟ پٺي سڙي وئي. گوشت سڙي ويو، کل سڙي وئي. اهڙي تڪليف جي هوندي تڏهن به ڪلمو وسري نه ٿو، الله جو نالو نه ٿو وسري. ٽانڊن تي پيا به ڪلمو ٿا پڙهن، الله جو نالو وٺن ٿا، جو انهي کي چئبو آهي ايمان مضبوط. ڏک مليا پنج ڏينهن، ڏهه ڏينهن. ابدي زندگي جنت واري ٺهي. منهنجا سهڻا نبي! توکي به تڪليفون مليون، تاهم حضور سائين جڏهن موٽيا ته سڄي جان رتو ڀريل. حضور سائين جو جسم مٿي يا اسان جي هي ٽڪي واري جاء، ايڏو پاڪ جسم سڄو رت ۾ ڀريل. ننڍڙا ٻار ڀترداڻ ڪتن کي پاڻ ڇڏيو ته ڀونڪندا ڀڄندا آيا پر جڏهن حضور سائين چهرو مبارڪ ڦيرايو ڪتن جي نظر پئي موهي جو پڇ لٽڪايو ته هتي اسان جو ڀيڻي ناهي اهڙي چهري ڏي ڪير ڀونڪندو هن سان مقابلو ڪير ڪندو هي ته ڪائنات جو نبي آهي جهنگ جا جانور به منهن هيٺ ڪري واپس هليا ويا ڪلمي وارو پر ڪافر ظالم مڙن نه پيا چون ٿا نه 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 تنهنجو دين نه کپي تنهنجو اسلام نه کپي تنهنجو قرآن نه کپي تنهنجي نبوت نه کپي الله فرمايو سهڻا گهٻراء نه ڳڻتي نه ڪر صرف توکي مار نه ملي آ جيڪي نبي دنيا ۾ مان موڪليا ته انهن کي به مارون مليون هن پر انهن پنهنجي دين ڦهلائڻ ۾ ڪا ڪمي نه ڪئي آ در در تي پهتا اڄ اهي نبي جو جنت جا مالڪ بڻيا ويٺا آهن. حضور اڪرم صلي الله عليه وسلم جڏهن پنهنجن ڏي ويا سمجهائڻ لاء ته ڪلمو سيکاريان انهن پٿر وسايا. ابا اسان کي ڪو چنبو لڳو آهي هن وقت؟ ڪهڙي کي لڳل آ؟ ٻه ٽي لٺيون لڳيون اٿس ته ڪلمو ڇو ٿو پڙهين؟ ڪنهن کي لڳي آهي؟ هي علماء جي محنت آ انشاء الله ڪوئي هٿ ئي نه هڻندو ڇو ته علماء جي محنت جي ڪري اڄ ڪلمو کلم کلا پڙهون ٿا تقريرون ڪيون ٿا ٻين ملڪن ۾ ائين مولوي واعظ نه ڪندا آهن ائين جلسا نه ٿيندا آهن. سمجهو ٿا ڪي نه؟ توهان عرب امارات ۾ وڃو دنيا ۾ گهمو ائين مولوي واعظ نه ڪري سگهندا آهن پهريون لکت پرچو انهن کي ملندو آهي اوقاف جي طرفان بس اهو پڙهندا آهن وڌيڪ ڪجهه نه ٿا ڪرن ۽ اسان عمران هاڻي منهنجو هٿ اچي تي ٻوڙي ڇڏيان حرامي مولوي عبدالرشيد به جوتا هڻندس ڪن رحم جوتا هڻندس. قادياني ڪو وچ ۾ هتي اچي ته ڪتي وانگر رب ڪعبه جو قسم ڪتي وارو حشر ڪندس. اسان جي زبان کليل آ، اسان جو دماغ کليل آ، اسان جي زندگي آزاد آهي، هي علماء جي محنت آ. حضرت مولانا فضل الرحمان کي دعائون ڪيو، نفلن ۾ به دعائون ڪيو، رات ڏينهن دعائون ڪيون جو الله سائين اهڙو قائد ڏنو آ جيڪو ڪنهن کان ڊڄڻ وارو ئي ناهي، ڪنهن جي پرواهه ڪانه اٿس. پوء جڏهن قائد مضبوط هوندو آ ته جو عوام ۾ به الله سائين توفيق عطا فرمائيندو آ ته قوم وارا به مضبوط ٿي ويندا آهن. اسان اتي نالو ته وٺو ڪنهن جو. مان ڇڙو دبئي ۾ جابر جابر وري اتي بادشاهه جو نالو هو. اسان ته اتي هريل آهيون نه. مالهي ڳوٺ ۾ فلاڻو ظالم هو جابر هو هيئن هيو هيئن هيو. هو پڇا پئي ڪن ته اهو ڪنهن کي بادشاهه کي ڳالهائي پيو ڇا؟ چيسين نه بادشاهه کي نه پيو ڳالهائي تاريخ پيو ڪري. در حڪيم وعظ ڪيان پوء ان جو پيء سمجهندو. چي تعريف پيو ڪري. جي سمجهائين سان ته ڪٽي مان کي جيل ۾ رکان. وري توبه ڪيون جو مان جابر جو نالو ئي کڻان. ڇو ته انهي ملڪ ۾ بابا پابندي آ. انهي ۾ مولوين جا هٿ ٻڌل آهن، پير ٻڌل آهن، زبان کي تالو آ. هتي الحمدلله اسان جا سڀ عضوا آزاد آهن، ڇو زبان به آزاد آهي. اسلام آباد جو وينداسي ڪنهن جي لاهڻ لاء؟ ڇو وزيراعظم کي لاهڻ لاء. معنيٰ ايڏي دليري آهي نه، طاقت جماعت کي آهي نه جو جاتي آرڊر ملي ٿو اتي مسلمان پهچي ٿا وڃن. چئو انشاء الله محنت ڪنداسين. وري اسان انهي ڏي بروهي ڪو مان کي جيڪو ملا هٿ ڪاٺ اٿراوي عمران غريب سائين دوانزده دوانزده هزار شلنگ ٿي چي 12 12 هزار هنن کي مطلب کپي پئسو پوء وڃي هيئن مليوس پر پئسو ڏيو. بابا پئسو نه کپي، اسرائيل کي تسليم ٿو ڪري، جنهن بيت المقدس ۾ اسان جي نبي قدم رکيا، سوا لک نبين کي نماز پڙهائي ڪري امام الانبياء جو لقب وٺي پوء ته معراج تي ويا، اهڙي مسجد لاء اسان نه مرنداسين، جان نه ڏينداسين، ساهه نه ڏينداسين، جاتي اسان جي نبي جو ڪعبو هو، پاڻ نماز پڙهايو، سوا لک نبين نماز پڙهي آ، جو انشاء الله جيسين جان ۾ ساهه آهي، پاڪستان ۾ رهنداسين، پنهنجو اها مسجد انشاء الله آزاد ڪرائينداسين. بيت المقدس آزاد ڪرائينداسين، تيسين اسان جو ٺاهه جو بني اسرائيل سان ناهي، اسرائيل سان ناهي، الله ڪندو انشاء الله ڪڏهن نه ڪڏهن مار کائينداسين، رب کي رحم ايندو جو ملڪ آزاد ڪري. مولانا کي دعا ڪيو، مولانا کي دعا ڪيو. ڪنهن جي مولانا جي باري ۾ جيڪڏهن ڪو ائين ٽپ ڏئي نه ته مولانا جي هي غلطي هي غلطي آ، بس مان توهان کي دعوت سان چوان ٿو انهي کي چئو ته وڏي غلطي تنهنجي آ، انڌو آن عقل ڪونه ٿي، تون مولانا کي سڃاتو ئي ناهي. عالم هميشه گسندا ناهن پوئتي هٽندا ناهن، عالم هميشه اڳتي هوندا آهن. مان کان پيا ايجنسي وارا پڇن، چي سائين مدرسي جو خرچ ڪير ڏيندو؟ آئون الله. هو لکن پيا نه قلم سان. چي ڪسي آدمي ڪا نام لي لو. مين ڪها آدمي جب نهين the رهي هين خدا the رها هي تو آدمي ڪا نام ڪيسي لي. چي ڪنهن ماڻهو جو نالو وٺ ته انهي کي چپ وٺو مدرسي ۾ ڇو ٿو ڏي. مان ته اهڙي طاقت جو نالو وٺان جنهن جو پيء به نه پڄي. مان ته واهه الله. چيائين، ڀاڄي ايء ماني ٺهي ٿي، اٿاريو مان. طالب ماني کائن پيا، ويهاريو مان. مان ته کائو ٻه ٽي گرهو، هي به کائن ٿا، توهان به کائو، الله سائين روز هنن کي ائين کارائي ٿو. بهرحال کوڙ سوال ڪيون، زالون گهڻيون ٿي، مان ته شادي ڪرائيندم ڪا قرآني؟ هڪڙي ته آهي، اڃا ڪرائيندؤ ڇا؟ پوء چين پيا، بهت يي تڪڙا مولوي هي، علي شير بهت تڪڙا مولوي هي. سمجهو اٿا ڪي نه ڪونه؟ نه ته ماڻهو اچي ته هل پيو، ڪير آهين سائين؟ فلاڻا آهيان سائين. حد سان نڪري ٿو وڃي. ٽاٽ ڪري ڳالهايس الحمدلله. گهٻرائڻ جي ضرورت ناهي. ڇو ته قلعو مضبوط آ. حضرت مولانا فضل الرحمان وڏو مضبوط آهن ته اسان به مضبوط آهيون. نه ته وري ڇا حال آ پاڻ. مان مڪي شريف جي عمري تي ويم پوء حنين ويم. ڪاٿي بابا؟ حنين. مون کي خبر ڪانه هئي. اتي مون رات جو واعظ رکيل هو. چار پنج ديڳيون چاڙهيون هيون. سنڌي هيا، نواب شاهه جا ٻيا جا کوڙ علائقي جا اتان جا تنگواني جا به هيا. اهي به هيا، جعفري بلوچ به هيا. پوء ماني کارائي پوء هاڻ واعظ پيا ڪرايون. چي سائين علائقو سڃاڻيو ٿا؟ مان ته نهر مون کي ڪهڙي خبر. چي حنين اهو ئي آ جتي وڏي جنگ لڳي حضور سائين جي خطرناڪ جنهن جو الله سائين قرآن ۾ قصو بيان ڪيو آ اها جاء هي آ. دل ٺري پئي ٿڪ لهي خدا جي ذات جو قسم آ پوء ته مان هر پهر ۾ تڪيان پيو انڌيري ۾ به تڪيان پيو ته جي زمين تي نظر پوي قيامت ڏينهن ايترو چئي سگهندم رب سائين کي رب جاتي محبوب قدم رکيا اتي علي شير به قدم رکيا جي ٻيا گناهه گهڻا آهن انهي زمين تي قدم رکيا اٿم حضور جي محبت ۾ انهي نيڪي جي ڪري مڙي رحم جي نظر فرما دنيا به سهڻي بڻائي ته آخرت به سهڻي بڻائي. توهان عمرا گهڻا ڪري آيا آهيو ته مٿي ڪيو عمرا حج. مولوي عبدالرشيد جي چيائين ابا هٿ ڇڙو هٿ مٿي ڪيو ته ڪهڙن ڪيا عمرا يا حج تي توهان مون ڪهڙا ويا آهيو. هو هن بندڪ وٺي هن بند تائين هل ٻين کي ڇڏيو. ڀين کان ته پڇان مالي وارن کان عمري تي گهڻا ويا. قرآني هڪڙي مينهن ڏيو ته مان پڄايان. ها سائين ايڏي محبت آ دنيا سان جو اوڏي وڃڻ لاء مسلمان تيار ناهي. چيو انشاء الله وڃڻو آ. چيو انشاء الله. الله ڏيندو وينداسي الله سائين موقعو ڏيندو انشاء الله چيو وينداسي. هاء صحابه توهان جي محنت کي سلام. حضور اڪرم صلي الله عليه وسلم فرمايو ابوبڪر جي منهنجا سهڻا فرمايو ابوبڪر بک لڳي آ مان محمد ڪريم کي ٽي ڏينهن غار ۾ رهيا آهيون اڄ نڪتا آهيون دشمن کان نڪري ويا آهيون جي دشمن جي نظر نه پوي پر منهنجي سهڻي کي ڪير نه ڏسي حضور سائين جاتو ويندا ته خوشبو جا هٻڪار هوندا ها حضور سائين جي حسن کي جيڪو گهمندي ڏسندو هو بيهي رهندو هو چوندو هو انهي کي ڏسون ته سهي ڪيئن ٿو سهڻا ڪم کي ڇو ته ماء جڏهن گهمندا ها جي تون ماء چئون ها الله ڪندو انشاء الله جنت ۾ ڏسنداسين ماڻهو جيڪي محبت وارا ڏسندا ها چوندا بس اک پري ڪرڻي ناهي نظر پري نه ڪنداسين محمد جو ديدار ڪيون قدم ڪيئن ٿو سهڻا کڻي هٿ ڪيئن ٿو سهڻا لوڏي پٽڪو مبارڪ ڪيئن سهڻو ٻڌو پيو آ چهرو ته ڪيڏو سهڻو آ جنهن جي لاء الله ٿو فرمائي والضحي والليل اذا سجي ما ودعڪ ربڪ وما قلي منهنجا سهڻا مون کي پنهنجي ذات قبلا جو قسم پوري دنيا کي حسن ڏنو اٿم پر تنهنجا ڪوئي مقابلو نه ڪندو تنهنجو حسن سڀن کان مٿي آ. اهو نبي اسان جو آ حضور جي ڪري اسان به سهڻا حضور جي ڪري اسان جي به عزت آ، حضور جي ڪري اسان به انشاء الله جنت وينداسين. بابا گناهگار آهيون، رب سائين کي ٻانهون ٻڌون ٿا، سائين گناهگار ضرور آهيون پر اها به اسان کي خبر آهي ته حضور سائين گناهگار امت جي شفاعت فرمائيندو، اها به عالمن ٻڌايو آ ته توهان حضور جي شفاعت کي قبول به ڪندؤ، توهان اهو به وعدو حضور سان ڪيو آ ته سهڻا جن جن تي تون هٿ رکندين مان ڇڏيندو ويندم، حضور ڪهڙي کي ڇڏيندو، سڀن جي لاء سفارش ڪندو انشاء الله هڙئي جنت ۾ هليا ويندا. جنت اسان جي آهي انشاء الله. انهي ڪري سائين فرمايو پهرين پهرين جنت ۾ وڃڻ واري منهنجي امت هوندي ٻيا پوء هوندا. فرمايو ابوبڪر جي منهنجا سهڻا بک لڳي آ. الله اڪبر. حضور سائين کي به بک لڳندي هئي. ابوبڪر بک لڳي آ ڀلا ڪجهه وٺ، ڪو گهرڙو ڏس، ڪو خيمو، ڪو تنبو، ڪو گهر هيڏانهن هوڏانهن. حضرت ابوبڪر فرمايس، ٻيو شهر ته نٿو ڏسان، ڳوٺ نٿو ڏسان، هڪڙو تنبو لڳل آ، وڃي ڏسان ته ڪو ماڻهو آهي يا ناهي. فرمايو وڃيس. حضرت ابوبڪر ويا، ڇو ته مڪي کان مديني تائين منهنجو سهڻي سان گڏ رفاقت ۾ سنگت ۾ ٿيو، منهنجو ابوبڪر صديق حضور سان گڏ هيا. تنبوء جي ٻاهران ڏٺائون ته پوڙهي ويٺي آ، پر مضبوط جان ۾ ويٺي آ. حضرت ابوبڪر ويو، او اما جدي پٽ ڇا مسئلو آ؟ اما اسان مسافر آهيون، مديني ٿا وڃون، رستي تان نڪتا آهيون، اما بک لڳي اسان کي ٻه ڄڻا آهيون، اما پوء جيڪا شيء تو وٽ آهي، پئسا کڻي آيو آهيان، پئسن سان ڏي. حضرت ابوبڪر فرمايو، مان پنهنجي گهر ۾ ٿورا پئسا ڇڏيا، سڀ ڳنڍ ٻڌي کائڻ، متان منهنجي محبوب کي مديني تائين ڪم اچن، متان ڪا شيء ٻاهران وٺون، پئسو ته مون وٽ هجي، گهر 12 جي لاء ٿوري شيء ڇڏي اٿم، سڀ پئسا مان کڻي ويو آهيان، مون محمد عربي تون غور ڪيان، فرمايو مان پئسا به کڻي ويو آهيان، اما پوڙهي ججي ابا، اما اسان کي کير کپي پئسن سان، کارڪون کپن پئسن سان، ڇوهارا کپي پئسن سان، پوڙهي چئي ته ابا ڳالهه ٻڌ، مان پئسا وٺندي ته ناهيان، رستي تي گهر وڃي ڪري خيمو کوڙيو اٿم ته مسافر اچن انهن کي مان کير پياريان، انهن کي ماني کارايان، انهن کي مان کارڪون کارايان، انهن کي ڇوهارا کارايان، انهي ڪري نه ته جي مان ۾ سخاوت نه هجي ها، پوء پري وڃي تنبو رستي ڪو ٺاهيان ها، رستي جي وچ تي پنهنجو گهر اڏايو اٿم، ڇو مهمانن جي خدمت جي لاء. اسان جو اوطاق تي رات جو ڏهين بجي ڏهه ماڻهو اچن، ابا هاڻي ڇا ڪيون، ڏهه آيا آهن، هڪ پوء ڇا ٿيو، ڏهه آيا آهن، ڏهه ماڻهو پچاء. رکي ماني ٿوري ڀاڄي ڪر الحمدلله کائيندا. دعا ٿيندي يا نه ٿيندي؟ گهر آباد ٿيندو يا نه ٿيندو؟ اڙي سخاوت ۾ ئي ته سڀ ڪجهه الله رکي. پوڙهي چئي ٿي ابا مان گهر انهي ڪري تنبو رستي تي وجهيم ته جي رستي وارا اچن ته مان خدمت ڪيان پر پٽ اڄ منهنجي گهر ۾ ڪا شيء نه آهي. اما کي اها خبر نه آهي ته پوء ڪائنات جو نبي رحمت للعالمين پاڻ بيٺا آهن. اما ليکي ٻڙي ماڻهو رستي وارن هليا ويندا خبر ناهي آسمانن ۾ سردار اهو ئي آ زمينن تي سردار محمد ڪريم آ ملائڪن جو سردار محمد ڪريم سائين آ سوا لک نبين جو سردار محمد رسول الله آهي ۽ الله جي سامهون جهڙو انگل ڪري خدا قبول ڪرڻ لاء تيار آ الله فرمائي سهڻا مون کي پنهنجي ذات ڪبريا جو قسم توسان مان خدا وعدو ٿو ڪيان جهڙو سوال ڪندين مان خدا پورو ڪندومانء. چيو انشاء الله قيامت ڏينهن حضور جي ڪنڍ لڳنداسين يا رسول الله اسان جي لاء سفارش ڪر اسان کي جنت وٺي ڏي چيو انشاء الله جنت ملي ويندي. پوڙهي ويٺي آ ۽ اسان واريون پوڙهيون مرنديون ڪنهن کي چانهه ڍڪ ڏيو. ابا پوٽڙو ويٺو آ، ڏوهٽڙو ويٺو آ، انهن کي پياريان، مهمان کي نه ملي ته نه ملي، مون ته پنهنجي گهر ۾ پيا کائيندا، مهمان ائين بک تي هليو وڃي نه، مهمان کي بک تي نه اٿار، الله ناراض ٿيندو، مهمان کي ڪجهه نه ڪجهه کارائي ضرور. پوڙهي ٿي چوي آخري وار. ۽ ابا مون وٽ کارڪون نه آهن، مون وٽ ڇوهارا نه آهن. مولود نه چيو آ نه؟ چوندي يا بس؟ هلان ٿو هلان بک تي قرآني هلان ٿو تون ته کائي آيو آهين گهر ڳالهه سمجهو ٿا ڪي نه ڪونه ابا ماڻهو ناشتو نه ڪري ته پوء ضرور ٿورو ڳالهائيندو يا گهڻو ٿورو ڳالهائيندو سهراب کي سمجهائي پاڻ جو کائي آيو گهرو هلو ويندا هلان مان ته هلان ٿو الحمدلله پر مان توهان کان پڇان ٿو گهر ۾ جيڪڏهن ڪا شيء اچي، ڪو گهرڻ اچي، پاڙي جو ئي اچيو، لوڻ مرچ جي لاء ڪنهن شيء جي لاء ته ڏيڻ کپي. ڇا ڪجي ابا؟ ڏيڻ کپي. مان هن کي سمجهايو سيکاريو ته لوڻ مرچ هلڪڙي شيء آ، جيڪڏهن اهڙي شيء گهرڻ اچنو ته انهي کي ڏيو پاڙي ۾، الله سائين اڃا اسان جي گهر کي آباد ڪندو. اشتهار واري نه ڏيڻ رکيس ٺيڪ. ڳالهه سمجهو ڪمي وار. امان ٿي پوڙهي چوي، پٽ منهنجي گهر ۾ اڄ ڪا شيء ناهي. اڄ برڪت آ منهنجي گهر ۾ جي هجي ها ته توهان کي مان کوڙ ڏيان ها. حضرت ابوبڪر هيئن جو نهاريو، هڪڙي ٻڪري ٻڌي پئي آ ڪنڊ ۾، بج به ڪونه اٿس، زبان نڪتي پئي آ، اکيون به نڪتيون پيون. ابا جي کير هجيس ها ته ڌڻ سان وڃي ها پٽ، هي ته اٿڻ جهڙي به ناهي هلڻ جهڙي به ناهي، تنهنڪري هن ۾ کير جو نالو ئي ڪونهي. پاڻ فرمايو ٺيڪ، پاڻ موٽي جو ويا، ڪائنات نبي پاڻ بيٺا آهن، فرمايو يا رسول الله! امان جي گهر ۾ ته ڪائي شيء ناهي، پر هڪڙي ٻڪري آهي اها بيمار آهي، هلڻ جهڙي ناهي، گهمڻ جهڙي ناهي، پاڻ فرمايو هل ته مان محمد عربي هلان ٿو، الله سائين جي دربار ۾ دعا گهرنداسين، انهي بيمار ٻڪري مان خدا اسان کي کير پياريندو. پيغمبر جا هٿ آهن، پيغمبر جا، تنهنجا منهنجا، اسان وارا ته يا الله خير آ. الله خير ڪجي ائين نه ته ٺاهي دعا گهران ڪي ٻه ڳوڙها هاريان ته جلدي عرش تي پهچي ۽ دعا قبول به ٿئي نه ڳالهه سمجهو آخري واعظ هڪڙو مولوي صاحب هو آخري ڪندي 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 ڪلاڪ ڇي ٿي سمجهو ٿا ڪي نه ڪونه مان انهن آخرين مان ناهيان منهنجي آخري ڳالهه سمجهو ڪلمي وارو پوڙهي ويٺي آ ته منهنجو سهڻو نبي پاڻ آيا ۽ انهي زمين کي مان قربان ڪيان انهي زمين جو مٽ مان ڪنهن زمين کي نه سمجهان جاتي محبوب قدم رکيا فرمايو اما چي جي ابا اما جي نظر پئي پاڪ محمد جي چهري تي حضور جهڙو سهڻو ته دنيا ۾ هيو ئي ڪونه ۽ ڳالهائڻ ۾ اخلاق ۾ سڀن کان مٿي چي پٽ ٻڪري ته بيمار آ هي هلڻ جهڙي ناهي گهمڻ جهڙي ناهي ڌڻ سان ويندي ناهي. پاڻ فرمايو، امان تون اجازت ڏي، الله ڪندو انهي بيمار ٻڪري مان رب کير پياريندو. ڪراڙي ڏسي ٿي ته سهڻو به ايڏو آ جو اهڙو سهڻي تي منهنجي نظر ئي ڪانه پئي آ، سياڻو به ڏاڍو آ، سمجهدار به آهي، هي ٻڪري ٿي مرندي وتي انهي مان کير ڪيئن ڏوهندا؟ هاڻ پوڙهي کي ڪهڙي خبر ته محمد رسول الله ايندي. جنهن جي هٿن کي خدا واپس ڪندو ئي ناهي. چي امان تون اجازت ڏي الله ڪندو ٻڪري چاڪ به ٿي ويندي انشاء الله کير به ڏيندي. چي ابا ٺيڪ آ. پوڙهي تڪيندي پئي آ حضور سان مٿو هٿڙو گهمايس. فرمايو منهنجا مولا تنهنجي نبي کي بک لڳي آ محمد ڪريم کي بک لڳي آ مان ٻڪري مٿو بيٺو آ الله بيمار ٻڪري آ هٿڙو گهمائڻ منهنجو ڪم آ صحت ڏيڻ تنهنجو ڪم آ. حضور جا هٿڙا لڳي ويا، ٻڪري اٿي وئي. چيو ٻڪري اٿي وئي، ٿڻن ۾ ڪا شيء ڪانه هئي، حضور سائين هٿڙو رحمت وارو رکيو، کير ٽمڻ لڳو، فرمايو امان، چي جي ابا، چي امان ٿانء کڻي آ ته کير ڏوئون، ٿانء کڻي آئي امان، حضور پاڻ ٿا ڏوئن، وٽو ڀرجي ويو، اهو کير جو توهان کي ملي ها حضور جي هٿن وارو پيو آهي. ڳالهايو ڪو نه قسم کنيو اٿم اڙي لهڻ وارو آن پيو آ يا نه پيو آ. مان هيڏي بروهين جي گهرن کان ٽپي ۾ ته بروهين مان کي ڏٺو چي مولوي علي شير بروهين جو بزرگ ته مان آهيان چي مولوي علي شير جي ٿي اڙي اڙي ڍڳي بيمار هٿ مٿ زو ڪبو زو ڪبو زو ڪبو ڏئون بيمار آ ۾ مولوي صاحب تو جھاڙ رکرايوس مان گاڏي جھل ڏنو سائين کي جھاڙ رکو بيمار آ پنجو ڇوڙي اٿس گاھ به نٿي کائي اوا الم شريف پڙهومانس مٿي ڏئون پيٽ ڏي هيڏي هوڏي گھمائين موٽي آيم ته ڳئون مري وئي. جي ڀيڻ جي هجي ها ايف I R ڪرايان پر هيا بروهي مڙي جان کان موٽي جو آيم ته هو هٿ ئي نه ٿو ڏي بروهي هلي متا ننا ڍڳي ڪئي تو ڪه مولوي ڌوئڻ کس چي ڳئون مرڻ جهڙي نه هئي هٿ سان ئي مارائيس. اڙي قرآني مان ته الحمد پڙهيم مان ڇا ڪيم پر ٻڌ. هي ته مولوي علي شير جا هٿڙا ها جو ڳئون مري وئي اتي ته ڪائنات جو نبي پاڻ هٿڙا گهمائن پيا ٿڻن مان کير نڪري پيو ٿانء ڀري ڏنو ٻيهر ٿانء ٽيهر ٿانء کير ٻڪري چئي ٿي ته هاڻي کير کٽندو ڇو ڏوهندا وتو پر ڏوهڻ وارو محمد عربي پاڻ هو. ۽ ٻڌو پاڻ نه پيتئون. امان کي چيو تون پي. چي ابا نه توهان پيئو. ڪراڙي حيران ته بيمار ٻڪري چاق به ٿي وئي وري کير به ڏئي ٿي آهي ڇا؟ بهرحال زوري امان کي پياريو ٿانء ڀري ڏنو. پوء چيو سهڻي سان فرمايو امان پوء جڏهن ڌڻو اچئي پٽ اچئي انهي کي سلام ڏجانء. چيو جيڪو مڪي ۾ محمد رهي پيو انهي سان پنهنجا مائٽ وڙهي پيا. مڪي ۾ رهڻ نه ڏنوس، هاڻي مديني ٿو وڃي، امان سان مديني ٿا وڃون، رب ڪعبه جو قسم آ، حضور سائين جي قدمن جي ڪري، حضور سائين جي رهڻ جي ڪري، انهي علائقي ۾ نوراني تجليون لڳيون، دنيا حيران، جڏهن ڌڻ اچي پيو، اها ٻڪري اٿي ڀڄي، ڪلو ميٽر وڃي ڪري ڌڻ سان گڏجي پئي، مان توهان کان ٿو پڇان، دعا ڪنهن جي هئي؟ جو ڪائنات جي نبي پاڻ دعا گهري هئي. اهي دعائون هاڻي به قبول ٿينديون هن. ائين نه ته هاڻي دعا خدا قبول. ٿو ڪري. الله جي ٻانهن کان دعا گهرايون، الله جي ولين کان دعا گهرايو، عالمن ديندارن کان دعا گهرايو، انشاء الله جو ٻيڙا ئي پار ٿي ويندو. قصو ايڏو وڏو هو جو توهان دريا ٽپي وڃو ها به مان هلايان ها پر سائين جن اچي ويا آهن انشاء الله مان پنهنجي مختصر ٽائيم کي ختم ٿو ڪيان. ميان عنايت الله مولود چيو ئي نه. اهو اشتهار آهي منهنجو هو 2 اپريل. پوء هڪڙو مولوي هيو، پوء مان چوانس ٿو تنهنجو اعلان ڪيان جلسي چيائين بابا خلق گهڻي ايندي ته ماني ڪير کارائيندو؟ بس ٿورا هجن کوڙ، مان توهان کي ٻڌايان ٿو دعوت ڏيانو ٿو اشتهار لڳل آ، 2 اپريل تي جلسو آ، ميان عنايت الله هڪڙو مولوي توهان کي ٻڌائيندو. رسا ته ٻڌل ڪونه اٿئو، اڳيون رسا ته ڪونه اٿئو. تعاون به ڪيو، الله ڪندو وري گهر واپس ايندا بند ٿي. خير ڪڍندؤ ته ٿيندو باقي هيئن ته پوء ته سائين الله رحم ڪري. اڙي جلدي چو جلدي چو سائين جن ويٺا آهن.